دی کھڑی ہاں جھݨ ڳئی اے، بے کس بھرا اکبر ملا۔ ہاں جھݨ ڳئی اے، بے کس بھرا اکبر ملا۔ ہاں جھݨ ڳئی اے، بے کس بھرا اکبر ملا۔ ہے پئے آہدے ہن لڳ سانگی ڳئی۔ ہائے نہ دیر لا اکبر ملا۔ صدقے نوکر بابا، جوانیاں ماݨو، بھیݨیں کوں نصیب ہووو۔ میݙے بھرا پڑھن غریب کربلا دے ویݨ۔ میں اوندے ویݨ کھڑا پڑھداں جیڑھی 18 سال برقعیاں اچ پلیندی رہی ہے۔ شبیر دے سامݨے ہتھ ٻدھ کے پہلا ویݨ کر کے آہدی کھڑی ہے، ݙو ماواں دا او بخت ہئی، ورچھی کیتے تاں پالا نئیں، ݙو ماواں دا۔ جوانیاں ماݨو، نوکر بابا، نوکر بابا۔ ہائے اے نئیں خبر کہیں دی نظر۔ ہائے۔ ہائے ڳئی بخت کھا اکبر ملا۔ صدقے تیواں۔ میݙی سئیݨ ہک ویݨ کیتا ہے۔ کربلا دی زمین ہل ڳئی ہے۔ بھرا دے سامݨے کھڑ کے میݙی سئیݨ آہدی کھڑی ہے، جے برچھی خود نہ کڈھ سڳے، چا بھیݨ کوں مقتل سݙے۔ صدقے تیواں۔ دھیاں دے پردے ہوونے ماتمی عزادار، میݙی سئیݨ دے رووݨ والے۔ ہائے ازما گھنے توں بھیݨ دا۔ ہائے اڄ حوصلہ اکبر ملا۔ ہک جوان دے چالیسویں تے آئے ٻیٹھے ہو۔ سیدہ، شام غریباں the time ہے، تیݙے حق دی دعا پیا کرینداں، شالا تہاݙے ٻچڑے جیون۔ علی اکبر دے ذکر تے ہتھ رکھ کے آہدا پیاں، ایں توں وݙا نہ لکھی سڳیندا ہے، نہ پڑھی سڳیندا ہے۔ الطاف بھرا، ہک سطر پڑھداں، جتنے مظلوم دے ماتمی جوان ٻیٹھن، انہاں کوں مکاݨ دی دعوت ݙینداں۔ بھرا دی پیشانی تے بوسہ ݙے کے آہدی کھڑی ہے، جیندا ملے سیں وعدہ کر، میں ݙیکھݨا ہے زخمی جگر۔ صدقے۔ میں ݙیکھݨا ہے۔ ہر بابا، نوکر بابا، ہتھ کیوں بندے؟ نوکر بابا جوان ماݨے، بھرا دی منت کر کے آہدی کھڑی ہے، حسین بھرا جیندا ملے سیں وعدہ کر۔ ہائے۔ جݙاں بھیݨ ایہا ڳالھ کیتی ہے، غریب ماندا بھاندا زمین تے ٻہہ ڳئے۔ میݙی سئیݨ دی آواز آئی ہے، حسین بھرا، میں آہدی آں اکبر ملا، توں زمین تے ٻہہ ڳئے۔ جتنے جوان ٻیٹھے ہو، ہتھ پیا بنداں، تساں سر دا ماتم کرائے۔ جݙاں میݙی سئیݨ آکھے، میں آہدی آں اکبر ملا، توں زمین تے ٻہہ ڳئے۔ غریب کربلا دی آواز آئی ہے، تیکوں تاں اوندی تانگھ ہے، اوندے جگر وچ سانگھ ہے، تیکوں تاں او۔ بھیݨ میں مجبور ہاں، جگر وچ سانگھ ہے۔ نوکر بابا، دھیاں دے پردے ہوونے ماتمی عزادار۔ نوکر چاچا، نوکر بابا، نوکر بابا، نوکر بابا، نوکر بابا، دھیاں دے پردے ہوونے۔ بھیݨ دی من کے غریب کربلا خیام چھوڑا ہے۔ مقتل گاہ دے پاسے ٹرے، غریب دی پہلے پہلے نگاہ اوندے تے پئی ہے، جئیں اکبر زین توں اوکھا لایا۔ غریب کربلا ݙوہیں چا کے پتر دے قاتل دے پاسے ݙیکھ کے آہدا آندا اے، ٻچڑے مرن تیݙے ایویں، اکبر میݙا مارے جیویں۔ صدقے۔ نوکر۔ بابا، جی بابا، جی بابا، جی بابا، جی بابا۔ او ٻچڑے مرن تیݙے ایویں۔ ہائے نوکر بابا۔ میں ٻچڑے مرن تیݙے ایویں۔ نوکر بابا۔ ٻچڑے مرن تیݙے ایویں، اکبر میݙا۔ تہاݙی سائیں نوکری قبول فرما۔ نوکر بابا، نوکر بابا، نوکر بابا۔ پتر دے قاتل دے پاسے ݙیکھ کے آہدا اے، ٻچڑے مرن تیݙے ایویں۔ ہائے در خیمے تے تانگھ اچ کھڑی۔ ہائے۔ ہائے ہے ماں اکبر ملا۔ صدقے تھیواں۔ نوکری ہو ڳئی ہے، مولا ڄاݨدا ہے۔ نوکر بابا، نوکر ہاں بابا۔ سیدزادہ درجات بلند ہوون میݙے استاد محترم زوار میوہ خان کلیری دے۔ او غریب کربلا دا پتر دی لاش تے ہک ونڄݨا پڑھدا۔ میں ݙساوݨا چاہنداں جو غریب کربلا پتر دی مقتل گاہ دے پاسے ٹرا ہے۔ روندا ویندا ہے، آہدا ویندا ہے، الیندا توں راہویں جو تیݙی صدا تے سفر تیݙا بابا کریندا ودا ہے۔ الیندا توں راہویں، سیدزادہ اکبر لال، الیندا راہویں، تیݙا بابا کریندا ودا ہے۔ الیندا توں راہویں۔ ہائے میں صدقے تھیواں۔ نوکر بابا۔ ٹرا تاں پتر دی مقتل گاہ دے پاسے۔ ہکا سطر پیا پڑھداں۔ میکوں حسین دے سوہݨے ٻچڑے دی قسم ہے، جتنے جوان کھڑے نا، میں سید تہاݙی اکھ دا ضامن ہاں۔ ٹرا پتر دی مقتل گاہ دے پاسے، ݙیہدا نجف دے پاسے ویندا ہے۔ بابے علی دے پاسے ݙیکھ کے غریب آہدا ویندا ہے، اے والی نجف دا ذرا کر نگاہ، اے قاتل ہن اکبر دے ݙیندے نہیں راہ۔ ہائے ذرا کر نگاہ، اے قاتل ہن اکبر دے ݙیندے راہ۔ میں او پہلا پیو ہاں جیڑھا اپݨے ٻچڑے دے قاتل توں جھݨکاں جھلیندا۔ ہائے پہلا پیو ہاں، میں او پہلا پیو ہاں جیڑھا اپݨے ٻچڑے دے قاتل توں جھݨکاں جھلیندا۔ مالک حسین دے سوہݨے ٻچڑے دا واسطہ ہی، بھائی دے درجات بلند فرما۔ میں او پہلا پیو ہاں، ٻچڑے دے قاتل توں جھݨکاں جھلیندا۔ ہائے، ہائے۔ میکوں حسین دے سوہݨے ٻچڑے دی قسم ہے۔ بھئی الطاف ساجد، اگر میں اڳلی سطر پڑھی، کوئی جوان چاچا منظور برداشت نہ کریسی۔ اوکھے تے بھاویں سوکھے چاچا پتر دی لاش تے ڳیا ہے۔ اکبر پہلا سوال کیتا، ݙسا بابا، میݙیاں ماواں دی کیویں ودی نبھدی ہے؟ غریب کربلا دی آواز آئی ہے، تیݙیاں ماواں در تے، تیݙیاں بھیݨیں در تے، تیݙے بعد چادر نہیں کہیں دے سر تے۔ ماتم کر یار۔ بھیݨیں در تے، تیݙے بعد چادر نہیں کہیں دے سر تے۔ ہائے، تیݙیاں بھیݨیں در تے، تیݙے بعد چادر نہیں کہیں دے سر تے۔ مالک مظلوم دے سوہݨے ٻچڑے دا واسطہ، اے نوکری قبول فرما۔ نوکر بابا، تیݙیاں ماواں در تے، تیݙیاں بھیݨیں در تے، تیݙے بعد چادر نہیں کہیں دے سر تے۔ توں ݙیکھیں ہا سجاد ٻہوں اوکھا اٹھ کے ردا ہر دی کرباوا۔ ہائے میں صدقے تھیواں حسین دے، ایں سوہݨے ٻچڑے دی قسم ہے۔ بڑی منظوری آلی مجلس، مولا بھائی دے درجات بلند فرما۔ اگر ویݨ سݨ سڳدے وے، غریب کربلا سیدزادہ ہک ویݨ کیتا پتر دی لاش تے ٻہہ کے۔ پتر دا سر جھولی اچ پاتی ٻیٹھا ہے۔ آہدا ٻیٹھا ہے، اکبر لال، تیکوں ٻچڑا سینے تے برچھی لڳی ہے، تیں سݙیا ہے میݙی نظر مک ڳئی ہے۔ ہائے تے برچھی لڳی ہے، تیں سݙیا ہے میݙی نظر مک ڳئی ہے۔ مالک، حسین مظلوم دے سوہݨے ٻچڑے دا واسطہ ہے۔ بھائی دے درجات بلند فرما۔ پاک شہزادے علی اکبر دی کچہری اچ اعلیٰ مقام عطا فرما۔ حسین مظلوم دے سوہݨے ٻچڑے دا واسطہ ہے۔ جی بابا۔ اچھا، اچھا، اچھا بابا۔ ہک سطر امام بارگاہ دے گیٹ تک بھائی آکھے، ہک جوان آہدا ٻیٹھے۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ ہکا دے ہکا سطر اوں حسین دی تسی دھی دی جیندی زندگی تھوڑی ݙکھ ݙے۔ پیو دے قاتل دی ہک منت کیتس، اوہا منت چا سݨ۔ پیو دے قاتل دے اڳوں ہتھ ٻدھی کھڑی ہے۔ مقتل گاہ اچ منت کھڑی کھڑی ہے، آہدی کھڑی ہے، میکوں کیوں مریندیں، کیوں جھڑکاں ݙیندیں، کیا تیݙی ظالم اولاد کوئی نہیں؟ ݙیندیں، کیا تیݙی ظالم، کنڈ زخمی کر کے پیا در لہیندیں۔ ہائے او میں صدقے تھیواں۔ ہیندیں، کیا اپݨیاں دھیاں تیکوں یاد کوئی نہیں؟ ہک سطر دا نزاکت بھرا وعدہ کیتم، ہکا سطر پڑھداں۔ راتی بستر تے وی روسے، بابا طاہر شاہ، حسین دی تسی دھی دے ݙکھاں دی قسم ہے، جݙاں دی خیرات حسین دی تسی دھی دی قبر توں میں پنی ہے، اوں ݙینہہ توں گھن کے اڄ تائیں ایہو جئی سطر ݙکھاں بھری میݙے سامݨے کوئی نہیں آئی۔ پیو دے قاتل دے اڳوں ہتھ ٻدھ کے میݙی سئیݨ آہدی کھڑی ہے، ظالما، او در خود توں نہ لہاویں، میں پردہ دار آں، میکوں ہتھ نہ لاویں۔ ہائے، دھیاں دے پردے ہوونے، دار آں، میکوں ہتھ نہ لا۔ میݙی سئیݨ، مظلوم دے 13 ضرباں دا واسطے، مالک پوری قبول فرما، بھائی دے درجات بلند فرما۔ مظلوم کربلا دے جتنے عزادار ماتمی ٹر ڳئے، مالک تمام دے درجات بلند فرما۔ مالک توں رحیم ہے، توں کریم ہے، ٻچیاں دی زندگی دراز فرما۔ او در خود لہیساں توں نہ لہاویں، میں پردہ دار آں، میکوں ہتھ نہ لا۔ او عباس جھݨ ڳئے ہݨ ساݙا بن وچ۔ ہائے۔ ماݨ مک ڳئے، ران غازی دے بعد کوئی نہیں۔ مالک نوکری قبول فرما، ڈیوٹی قبول فرما، بھائی دے درجات بلند فرما، اوندے یتیماں دی زندگی دراز فرما۔ توں رحیم ہے، توں کریم، انہاں جواناں دی زندگی دراز فرما۔ مالک جتنے مظلوم کربلا دے عزادار میݙی سئیݨ کوں رو کے ٹر ڳئن، تمام دے نیک درجات بلند فرما۔ توں رحیم ہے، توں کریم ہے، ساݙی نوکری، انہاں دی سارا ݙینہہ دی ڈیوٹی اپݨے دربار اچ قبول فرما۔ توں رحیم ہے، توں کریم ہے، مظلوم دا سچا عزادار بݨا، شہنشاہ دا جلدی ظہور فرما۔ بھائی الطاف کوں انہاں دے بقایا واجبات ادا کرݨ دی توفیق عطا فرما۔ مولا ڄاݨدا ہے۔ اچھا چلو، میں نوکر ہاں بابا۔ جتنے بابا طاہر شاہ، جتنے دھیاں دے پیو ٻیٹھن، انہاں واسطے ہک سطر پڑھݨا چاہنا۔ دھی دا ٻیا وس کجھ نہیں لڳدا، صرف منتاں کر سڳدی ہے۔ پیو دے قاتل دے اڳوں ہتھ ٻدھ کے میݙی سئیݨ آہدی کھڑی ہے، او میݙے پیو کوں ظالم کوئی کفن ݙیوو، دھپ تے پیا ہتھ پاڑ چا بابا، لو کر بابا۔ دے کیتے، منگدی کھڑی آں بابے دے کیتے۔ او ݙیندا کفن دی امداد کوئی نہیں۔ بھائی جان، شام غریباں دا وقت غریب ہو ڳئے، بلکہ شام غریباں ہوندی پئی ہے۔ میں سید دا دل ہے تے کوئی ہو جئے ویلے دا وین سݨائی ونڄاں۔ آخری سطر، پیو دے قاتل دے اڳوں ہتھ ٻدھس تے وین کیتا سی۔ او رفیق جئیں بخت ڈھل ڳئے، تسیاں دے سارے خیام جل ڳئے۔ ہائے۔ تسیاں دے سارے خیام جل، او معصوم آکھے کیویں بھا بجھاون۔ ہائے۔ جاوے ہن قید بھیݨاں آزاد کوئی نہیں۔ میݙی سائیں نوکری قبول فرما۔ متوجہ بس یار۔ السلام علیک یا نبی اللہ، السلام علیک یا حبیب اللہ، السلام علیک۔